وعدہ کیتے میں اللہ، پر جئیں کہیں نال نی کیتا۔ آمنوا، جیندے سینے وچ ایمان ہوسے، وعملوا الصالحات، جئیں کنے نیک عملیں دا سامان ہوسے۔ سبحان اللہ۔ منہم مغفرۃ، ول میں رب دے طرفوں انہیں کیتے مغفرت دا اعلان ہوسے۔ سبحان اللہ۔ اجرا عظیما، میں مغفرت دا تاج ہی پویساں، اجر ہی عظیم ݙیساں۔ او مسلمانو، لمبے چوڑے کم کائنی۔ فرمائے نے، ݙو کم توں ہاں کرا ہے، ݙو کرم میں چا کریساں۔ ایمان تے نیک عملیں دا سامان توں ہاں گھن آوا ہے، ول بخشش ہی کریساں، اجر ہی عظیم ݙیساں۔ مسلمانو، نیک عملیں وچوں پہلا کم پنج نمازاں۔ دعا کر اللہ سارے کوں نصیب چا کرے۔ آمین۔ ݙوجھا کم ماہ رمضان دے روزے، یارو، تریجھا کم رزق دی زکوٰۃ، چوتھا کم ہے حج بیت اللہ دا۔ پر دعا کر شالا عشق ہووی رسول اللہ دا۔ او مسلمانو، اوہو حج بندے دا قبول کائنی، جئیں وچ داخل عشق رسول کائنی۔ سبحان اللہ۔ دعا کر اللہ حج نصیب فرماوے، میݙے خواجے غلام فرید سئیں والا حج نصیب فرماوے۔ حضرت رکن الدین پرہاروی رحمت اللہ علیہ آپ فرمیندن، میں سئیں دے کٹھے ہم، فرمائے نے جیڑھے ویلے اہالی مدینہ کنوں پئے لنگھدوں، فرمائے نے مدنی دا روضہ مبارک نظرے، ول ٹریوں تے اڳوں کھجاں آ ڳن، ول ٹریوں تے ول مدنی دا روضہ مبارک نظرے، ول ٹریوں تے ول کھجاں اڳوں آ ڳن۔ مسلمانو، آکھے دھاڑ نکل ڳئی ہے پیر فرید دی۔ آہدے ایہا ریت سکھی ڈھولا کئیں تاں کنوں، ہݨ لک چھپ ٻہندی میں تاں کنوں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، نعرہ خلافت۔ اللہ سلامت رکھے۔ الحمدللہ، جیڑھی ہستی دا انتظار ہا، آپ تشریف گھن آئن۔ گھڑی میں پئی ٻیٹھاں، جیڑھا ٹائم ݙتے نے، انشاءاللہ اپݨی ڳالھ مکمل کریسوں۔ ول انشاءاللہ حضرت دی سوہݨی آواز وی سݨسوں، لیکن سبحان اللہ کریسو جو عشق دی ڳالھ ہووے تاں عاشق بݨ کے سݨے۔ حضور دے رنگے ہوئے آپ ہی مدینے ویندے سے۔ اللہ نصیب کرے، جیڑھے ڳن تاں خوش قسمت، تے جیڑھے کائن سے ڳئے، اللہ کرے اڄ حضور دے صدقے کرم تھی ونڄے۔ سبحان اللہ۔ آپاں کوئی پاک نبی دا پاک شہر نصیب تھی پووے۔ سبحان اللہ۔ فرمائے نے ہݨ حضور دا روضہ جو ہک لحظہ نظرے تے لکے تے ہنجھوں نہ رکدے ہن پیر فرید۔ فرمائے نے ول جئیں ویلے اہالی مدینہ کنوں گزرݨ پئے سے، آپ لہہ پن سواری کنوں، فرمائے نے جبہ لہا رکھے نے، تلے والی ٹوپی لہا رکھی نے، اتھائیں لیٹڑیاں پئے مریندن، اوہا ریت چا تے ہاں کوں پئے ملیندن۔ پچھے سے کریما کیہیں رنگ رچائی پئی؟ آہدے دل جھر جنگل دی باندی ہے، اتھ جھوک میݙے متراں دی ہے۔ بو صدق وفا دی آندی ہے، انہاں ساویاں سینڑیاں لائیں تاں کنوں۔ فرمائے نے یار آیو لائیاں ہن، جتھوں مدنی گزر کریندے ہوسن، نگاہ سٹیندے ہوسن، کݙہیں ٹردے پھردے ہتھ جو لیندے ہوسن، یار دے ہتھ جو لڳے ہوسن، میں چماں نہ ہی نہیں۔